मदर ते मी था खुदा वंदा इच्छा का जनाने की नीचे विघिन गया ना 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 या शत विडरमस का पड़ी गया तब तुम ऐसा बाया सुशुक ये त्रोजान मैसे सेमा खबर ही कुछ ज्ञावान यासर के यमे काम बच अमिस शु जून ना आफ्रिका जूत चुन परमुत जिसर सी पारगनस मज नेरेस में जोर है वाकन तिच वाना ये द ज्ञावान छे जानवर आज है जानवर तामशिर रहित कसान वनान क्या सच चुस आख भीष कूर्त यूत कमान हताया यार देवी मंदिर आज पंपोश फला अंशुन शोर आज उनचन सर सी कशीर लागो दाईसुन जून खुसुन गाटजार वतन मुदर हलक कस पारगेशिस खुदा यूं मगर अफसोस जिस कूर शुभा कुन पादशाह गर मगर आई बाग तिमन यमन ने इमिस लायक पुत बने उस क्या ये تاکہ گئی دلیل جتھی امس کوئر ہندی حسنچ تگات جارج یہ سرسی پاتری شوہر گو جان جان علم تو پھوزل لکھوش امس سمکھنی وان دوری دوری پہ تو امسن مول بامرو تو نونس پننسی ایکس آشناو کٹی سی تھاندر کریت چاہوانے سکوتا آج جہل چو پیچھسی ہاشتی دو پند کڑا Tomorrow, we'll show you.
Thank you.
Yedi karasızca dalsan karima dalsın ay. Ya sos yar balkan fiyatı darbasa da. Hay parçasına ba boy barnam gasa. Kulban ba geyimin yanin hamse bayan. Yemanın ne on yıta avar atı çüyüvan. Sağ iş bari ne taksir karam. چھوز دبائی چھا گریز گر کر مکتب یلی ایمن کاکت ریشن یس لر چھک تیرکول کر پرس پیر سیا منشو سی نکت گئے تبری دوی دوست اسس گر کام سید آور ان کے نوسن ہنا موک جار پرتبوں سے چھو پنی اوور تاوائی جون مطبل چھا بگوس اوی مر حقی گوم مگر گوم تی یادو زرانت مخت زنان بیشک بنم آن بچہ سے قسم ہوان جب بچہ صرف چانی باپا تھا گارس مز دو دو کڑان ہاو تھا دم پہ ہی افرس چیلی ون بچی پانی جائی کیا تھم گمان جب بچوس گمی سے جو ہل مگر میں شرط پائلس بل ہیٹ پرا بری یود ویسے تیتے ونک نیانی باپا چو سے دفاع بسواس کر بان تھا تھا ان سے بیجی یاگو بزار کیا ان کو اس میں چانی رنگ چھٹا کریش مون چھتنو بھائی کیا کام کچھ سنے وطن گیا حق نمت ہم مکر ہنس کا سبوت میں شک خبر بشک تو سوئے سے مولے سا تشینی میں مولے سا تو شو سیر بٹا رہے مگر کان متر لے کچھ نہ آلے کے گڑو انس بھائی مو کاکت ریجو کی طرح تانک تو ایمان تم ان تاو جن Thank you.
تیشی شامس جایی ورد رکاسون ولی من بهت تی کیا چکارون های نه دیوانون کیا چوز یا یا پنی سلو می وین تو آد کیا چو زونی های بچیز گروهونی ولوگو ما کیا زونی کاری چای کیا مالین ما چی یاد دیوان فیوی تن تو پات کیا ما شی بیچار چو سالون دیوان سلو زونوان کیا دلیل چا سا چی ریس واپر باسر تی ساجی یہ چھ اسی بیگل گرک سر بخش چھ اخ اکس باوان ہتے کتھے لاجو میانگ دگ وچ کوس ترین بالائی وانیا تہ ون نماز گہ نیرم اخر چھ انسان اس پان سے یادر الگ بلان اس سے نیو گامس بالائی سر تہ لو ہور ہنا نا بیتی نا کا چھوانا سا کترانا باش زونی وانا ہور تہ باتا چھ ام سے وزا تلے بالائی لگے کرے پانس کلم میرے چھ نی دلاز دانجی Teacher, how do I know?
Moji, Moj, you got to change, Gavin Wajin. Well, I'll take him, Kajil the car. Hey, Gavin? Would her pet host night, Dinya, some room with bite a see bar of divan, the Malno Malno Karan. Bans asked home in the Kihinti part. It's a car of Papa, but why are you on the Zada Vakir Cardinal, like a talk of the dam? Hey, Dunya! Hey, this is all I ever said, Jai! Gosina Takun, Shakra Posh Terikotoi. Yes, yes, you want to have a rabbit? The Pasquanis got jars. Get the guns for his Nicholas. Moji, Moj, cut the Hashikor. Back to my thousand cities. To get it, the hill to his pioneer. Darjas, darjas, garasmas. Use the vital
یورے وات تہ کھت کینسا یم ماروا تلایا سن دپا اگر یتھے پٹ ماری ہے تو بلائی بجے ہے زونی زونی رچی رچی اے رچی وای نائی مرسی بنے چان نہ میں نے چن زہر استم کچھ اور کیا کری رچی اے رچی وای رچان کو نہیں چک تلے بلائی لگے بنے چان نہ ابھی تو جان
السلام علیکم. وعلیکم سلام. کیا سے خیر چھا حضرت؟ سکتی خیر گیری تیرے بلا چھز گوم تالی پر چھم نار دزا مندلن چھم شام گوم بلید خیر چھا حضرت؟ کانچ مت زیتن کو Kodin dakla ninnu vali chadnas. Kur zayam paranav. Datum vantuli sok. Vachigashchus, gatajarchus, umar lagas palvach. Magar kastamas yom tav.
ؤریو گرس مس تلن کاس کہنس کم کم قربان ہت واجے مگر وان وان ہے پچھت تیمن کیسے آو نے سچوار حضرت امسن تعلیم تے امسن شعر ون چھن تمزر تیم چھ کم زرک توائی کڑ کی تیوت کرمز تیمن چھن ویپن بان سکت چھئی کوری حضرت ہو کیا ہو تیم پنس لنس ودا حکمہ آشم آلو کر انن یوری وعلیکم السلام کور چھا وارے عنایت کران حسرس نامردی ہم دوہا دوہا ہمت لگن ہارے اللہ تعالیٰ سنزی بارگاہ نش پیزن نا امید قسم خیر گم تراؤ تو خوش روز اشبوز سشک شعر کے بنا حضرت شعر کیا تو شعری کیا یل والین چھم پھاٹنا سیوان سینس پر چھم بار دہان ات چھت بیوائی نال چھتان لکھ دپان یہ چھ گن مار یہ چھ گیوان اگر نی بار تو سین پر لزراو وال جگہ چھم واٹ اندر سام گچھا مرحبا کور مرحبا نالگو سوئی یس تلنے کور استزن بودا کیا تھا رہا باقی تن ساری پرور دیدار
Jazakallah, jazakallah. Kur, se chay lolic bach. Mohabbat chon maksood. Magar afsus, chaynis at paak jazbas chanamis kadir kar. Se chayin mohabbat at badal, mohabbat dinam. Es chayis ki pet, chon nao, habba khadun thawa. Habba khadun. Sishak sarapa mohabbat. Sithau khaitir jama, chaynin dakhant dadun hun. Wak wadi jal jalan. Qudrat chitim saman mahiya karan. Jit prazlak shuhrat kit asman asar. Sadeh mi zun hi pasht. Gas, Allahu ta'ala kirne abad. Allahu ta'ala kirne abad. Süpe sağlar. Bizim de fikir iş. Padişah selamet haber kapırlay. Vezir azam. Toşu bilavaca perişan sabdan. Toye pataç. Son şehnşah çok hisas şair. Tazim fankar. Asın kuncay bilit. Husnü kudretuk nazar kara. Kemanşah patır. Kunis khabar roza. Badlahi nizaz shu sanis patshahas. Neran shikaras. Pat churui vaapas mahal khani waan. Kohant balan. Nayant nalan. Sabt zarant margan hi nazar vuchit. Zanchuris panu paanti mashit kasan. Mech majman. Asun tiye waan. At kya wanao. सादगी किन मासूमियत केंद हो गई आलम पनाश फरमावान जो मज मज गश तलवार तो तीरंदाजी द्रवित खलवक नाग बचन पड़ दिए कुदरत मौसी की बोल अदस बुचाक जंगी न तो मौसी की काम क्या सिपे सालार पजर छुईजी इंसान गनीमत بے ضرر تو صاف دل شعری تو موسیقی چن سن دل این ہو صاف تو ایول بنو یقیناً محمد بٹ یتھ تن وین واریہ تیر گتھ مے چھ باسان اسنیرو وین یہ طرف پیکیو بنام چھو عالم پناہ حسن کنجائی دیت دیکھنے بانون بول جا Thank you.
آسمان شور وقت جای حسن جمال جانی آوائش من شبه پناہ کرد ات حدستان شاہ کشمیر سبت بے احتیاط ورکی ات جائی کیا اس شکو چو نام معلوم کری اے پری پیکر اچھ سکھا بیتاک چو نام بوزن آلی جا زون مرحبا مرحبا ای داو سوان بای بے شک شک سزون سدائی ہم سزون نا علی جا بچے سزون یز گریہن چی بجمت بے شک چکننی مز گلاب گلاب تو پھلونی بارگا تھان علی جا مگر اے محضبی بوش مچ گنن رت سگنا وان پھل راوا مگر علی جا یم گل ہر دواون پزمان وطرے نا اے گل رف بہار اس وجہ نا امید سب دی آخر تو بہار یوا تو بلن نوائی بخشا مگر آلی جا میں نے بہار روشت آئیس ہر دن نال والمت آئیس بہار اس مال محمت آئیس بہار اس دوے چیز دنے تو اس کیا آخر تو بہار یوا تو بلن نندر اس نے اس لد مطلائی کرانے نسی دی نسی پن پن آلی جا
کھوٹ کے آئی بادشاہ سلامت عالم پناہ شاید اس نے کانچ کارا سر وزیر اعظم اس ترائے یا شکار اور اچھ سبت پانے شکار دلیل عالم پناہ تہی چازا خور یا پری وچمس محمد بط خور پری سننا علی جا وزیر اعظم اس وچ از پانے یمو چشمو یت وڈر مز اخور اخبری سہور سپری چھنا آسمان وزور سچا گریش گور جس سٹھا حساس شایت نفیس جوان چھا محمد بٹ سچ بے انتہا گاٹش تشور تار میں یت کشیری مز آسن از تام یت خوبصورت پوش زانت فلوت اک گریش گور گستاخی معاف علی جا سور شاہ تو ہی عالم بیدری مز ملاحظ کرنے بے شک اس سب سٹھا بے تاک بے کرا محمد بٹ اس یسان از اک فصل کا یہ فصل باش تو ہی سٹھا عجیب غالباً سب تو ہی تی گما اس وچن پنجن ہوشن میں کیا فصل عالم بنا اس چن یہ پری پیکر پر شریک حیات بنا ہوں یہ عالم پناہ یہ سون فصل اس شکاو نو وانی امس کل رخ پر پری چہرس پر ایک دوختی سن دروج تو دنوے گسی وین امس مان کرن روج اس چی سٹھا جل امس سویت اکت کرن یہ لیلا جماز سوری مجنون بخود نرا زوری کمندی جذبی موجز نمائی اوست گردن لال گسان ننا ملکہ تین تاجک زینت بنا لال دیتن کو تحت زینت اور خرچ کرنے سگو یل انسان جوہر شناس آس لال فروش است از جوہر شناس سمکے سادا چھ ممکن سبحان اللہ ملکہ اچھوارا علم تو ایسی چی سٹھا ظلم تو نائن سفی سمکن پز پٹ ایسیو تھی کنس عالمس فیصلس شیرس یا
بادشاہس لائق علی جا مے چھن کہین تہ فکر کرم یہ کیا سبب بما چھس یہ خواب وچھان ننہ ملکہ اچکتا کار حقیقت البت چھس پانس منز یہ منز تلواس یو سبتا کہ اسی مچ خواب وچھان علی جا یہ چھ تہن ذرا نہ وجی نہ تو سین بادشاہ تو بہ اک ستم زد گریس کور یس نہ تہ لائق رس خدا رائی ہوئی نی ملکہ تشت میں دل چ مالک میں تقدیر کی آسمان چود ہند زو چانے سیت لوگ میں اک نو زندگی بس بس ون مانگن پنس خدا اس بیگی اے رہتے جا اے غارت کرے گی ماں
Thank you.
مہارت موسیقی مز حاصل کرو تب پیش نظر چھ استاد زبان تے اک ساتھ علی جا تو گھر گھر میں نہ حق تعریف کرا پر چیز موسیقی مز سے سر تو ہن شاگے ارس چھ مز مقام راستی فارسی سوت سے تھکر میں اس مقام راستی کشمیری ترتیب دے تو اس مقام اس مز کرش پڑتے ہوئے سبحان اللہ کیت شاندار خیال چھو اس کرو وہ دربار موسیقار رکھو ملک تو ہی کریو از کی پیٹھ پان یہ کام شروع بھائی کیا سوچو بہت یہی والا ہے جہاز سم خبر سے علی جہاز تو ہی بنیو تو اس کیا رائے چھو بے شک یہ کس سٹھا موضوع تو بنا چھو سانن دشمنن حضنیت چھن صاحب شہنشاہ اکبر چھ مدعے گنڈت کشیر کن وچان تب کشیر میں سٹھا کھار کھار داد چھ خبر زی راجپوت زیر کری کرو کوئی کشیر پام تم چھس برم پروردگار سند عظمت قسم تم چھس مہد برم رست مغل سپاہ سال بنے پور دے سوئی انشاءاللہ مجھے ہند پر پترا اس پیز وئی مقابل اس تیاری کر اس یقین یا اس پر سب دکھنی خاتے ہم اچھ پین جوان ہندن حوصلن تو تہذ گرم جوشی پہ پس کشرس خونس من جوش ان شاء اللہ یہ جوش روز ہر ہمیشہ سان دلن مز برقرار اما پوز آ کمزوری کیا سب سون بادشاہ اس ملک میں شہر چکے ساز سندس تو شہری بکری سار بھی مگر سون بادشاہ چمن پس امن پسند تفن جگر چھپلاز اما تفن دل شہری تو موسیقی موم بنو تس جنت سے نفرت پھر تک سازاز بلبل سن پر کشیر ہنو سر سب دھڑ رو آ رو تو کوہ کے تالو پہ تے وائی وڑو کر ہوئے چھو باز ایک ہم دپان یہ پاس چھے ہی تراب ہے تو پوچ ونکن جاری شے جارن ہو ہر وقت بہت بول سر بگنے وقت آتمز کیا شخص محمد بٹ مگر ونکس ملک سن توجہ جو سٹھا ضرور انتظام سلطنت ستا سن حوالی بھر دیشا یہ جگہ تمن شوات ناونی راکیت کرو مقابلش دی مگر سکس کا اتصا کٹاما آما مل بگر تمہیں ملکہ اب خاتو
تاس پن دورن دے سی تو دانے کی مصائر دی قسم تھی تھا سایہ اکبر دی واہی جزن پادشاہ اس کچھڑ آماد نچ باسن اس کے اوپر تو بس تو سانہ سنتورک ضرب ما اس غلط پیوان تو پہ یو اصلاح کرنا سبحان اللہ تون ہر کا ضرب تو صحیح بچس تاشتا خاص کا کرنے رکھان یہ دے اجازت آسے ارشاد عرب شم زدان ہمو ساس سرو دس رکھتا ملکن حالاتا ہمو سان اس بابا تام کر مبل خوش اس پر ہم دو ملک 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 ملکہ یم ساتھ داشت فراغت اس پراؤں تہ تو ملکی حالات پہ واویلا کر تم دیوان سب تہ ماجہ سوچ ہلان
Düşmanın kavumu da mal çıkar. Aç kurtuğun sağdur. Ben sumar kırtahide. Alım bana. Bu tutuğun mukamal fadur. Mübarek bağışı var. Sen çay kaçmış. Sen çay Doğdayım, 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 doğdayım
آلیجا بجس مغل سپاہ سالار راجا بھگوان داس پیغام ہتام اس اوخ کا عداوت جلال الدین محمد اکبر سے تھی تمہوں کو رسپٹ حمل یم تمن مناسب جواب دینا سانی طرف گچ سپیشل راجا بھگوان داس ون چیشن ہرگیز دمنک دشمن تکری تھی کینسا تمو لکھمت تت پیٹ سب دی گور آلی جا روح کور سوزی سلک پاگام شما بهتر بس کرو راچا بگون داستن سی بشی کشی کو بوی بس کسو شنش اکو برس نیشکن دخویت تو چمن سوید کرو سلح سفری بی فتن بازا چنگو جدل تو کمو ریزی کرو همیشی کدر کدر آلی جا وزیر اعظم سپاہ سالار تو عمرائے دربار چھ بھاری اگنی آسان ایسی دربار کری ہوگا وزیر اعظم سے فیصلہ جان گو تو یہ اس یہ سانس کرو مغلن ہی سلح پیش کش کو بکلو عالم پنا ہرگز نہ عالم پنا یہ محض مغلن ہز اک ایری آلی جا سانی فوج حوصلہ چھ ونکن سے بلند اذا تو ایک پان تے ملاحظ کرو سون اک جوان چھ مارن تے مارن خطر تیار عالم پنا اس تو پر زور گزارش کران وہی بکر مغلن پیش کش کو فیصلہ رنگ بارے چن کا چار اشو راجا بھگوان داس کو جس کولو قرار سپت پور رہے چپا راجا بھگوان داس سات بہدر راج پور سو کرنا سری تھرگیز دبا یہ بھائی تس چاند بھی جا اخر کو تام ہے کہ اس مغلن ہوں یہی طاقت مقابل کریت تو تام عالم پنا یو تام اکس اکس کوشس شاک کھاتان تو بسان چھو تو تام سلطان عالم جو تام سانے رگن مدر اخری خون قطر تائیں موجود گستر کی ماں عالم پنا اسے تو نہیں ہرگز برداش کری سانے ماج پتر اسکر مغل پنن لطن دل پاما ستے سالار تشو ویل جذبہ جیتا تھا ہنا ہی دور اندیشی کام تشو خام خام مغلن ہی نیت پر شک کرا شان شاہ اکبر سو عظیم بادشاہ تس کیا ضرورت چھ اس ہیل سجی مکری تے دڑا بجی کرنے کی اس چھ پوری یقین کہ اس سیچ کہاں تم شایان شان سرو اس سیچ سب دن کام بادے کی سلطان عالم مغل ہن اراد صاف ظاہر تا کہیں مکرو نیت صاف آیا جانچ امان کس منگان عالم پناہ
زلت چه زندگی کوتی او چه موت بهتره کرن مز بیه در پر پرتن مانانی جنگ سمز شهید زبدن گر سمن تم لط مجی رسول جان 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 یہ لفظ بوجھ تو آئی رہی تھا مگر آلی جا یہ جنگ چھنس ملک کیری خطر لڑا مگر آپ سلسلس موت چھنے منیس ایسان مزید کہیں تھی بلکہ چاہش پسٹ کو ایس کرو ویز رات کی تھی سپہ سالہ راجہ پاکنم تھا آلم آلم بانا وائی ایسان مزید کہیں تھی بلکہ چاہش پسٹ کو ایس کرو ویز رات کی تھی سپہ سالہ راجہ پاکنم تھا آلم آلم بانا وائی سون پادشاہ فطرتن ساد تو صلاح پس ساد تو صلاح پس سپہ سالار اگر ونی پز پچ مغل خیم گاس کن دا نچ باسان نتیجہ نیر نجا نچ اتمز اک سازش اک خوف ناک سازش لبنی وان محمد بٹ مدانی جنگس مز شکست کھچ مئن سازشن کامیاب من کیا سمتے کیا سپے سالار نچبا سان اس پہ بے ایک لٹی ملکہ موزما کن رجوع کرو ممکن چھ پادشاہ بانن تہن مشور ٹھیک اس باسان تو شو سپہ سالار تو وزیر اعظم سے جذبہ کی تقریر اسی سٹھا متشد سب آلی جا یہ تو پانا محسوس کران یہ تو ننوان اخ سردش اخ ہم تو کشیر پر قابد کرنے بابا تھا ملکہ اس وقت مزکان دگا باسا تکریت اگر سلح سفری سی مسئلہ حل سبتن جنگ جدل تو کشت خو کرنش کیا ضرورت چا مگن گئی نہیں یہ سالہ کرن گئی میں بوجھتا تون میں پستر راجا بلون داس ملاقات ہے تون اراد بدلوں سے سٹھا نام ہوتا آلی جا بس اس سے التماس کرن تون مت گشتا تون مت گشتا ملی اس افسوس سے سکون تون جی مشور کو بول گئی آلی جا تاس میں آنے محبت تو قسم تون مت گشتا خزارا تون مت گشتا ملی کا اپنا ہی اس سب تس کرو ملی کا آلہ بنا آلی جا کوئی تیس کالت کر رہے مغل دارو خلاف اس مز قیام تی تیس کالت یہ تا ہمیں سری مسئلہ اندل سنیس پادشاہ آستا تھی اور نشان استقبال کرنا آمد تو تام کیا گو تم چھا کام پائے کم تے ایک بہدر تو گورت من کو سرتاج چھ سو جان چھس یہ پادشاہ سلامت واپس ماج کشمیری نہیں ہے تو دخ کو اتا مورن تو لوگ بول پائے سرکار تیس کو نکاس کرانے تو کیا ایسے دل ملول ہی بے فکر ہو جو یہ ہجر اجداد روزنے مثل با اصان بادشاہ سلامت شایش دوران باریہ دوران خدا رچن زند بود نظر دیدن ہائی کیا گون یہ کیا چھوٹے وانا خدا انتمن اصان تو گنان تیون سائی پوشے کھر ہمیش مگر میں کیا اس چھنے دل دا جے مے چھنے دل کارش کا وہی دیوان یہ چھوٹے اندرین لیل ون ناون نسن چھال گوٹیو باسا خبر مے کیا سابوت سکار ہنا کرو دل یہ کیا چھوٹے کارا گل خدا رسن بات شو گونی کارن سکار سکار گابل سمجھو آنے کوٹے آنے کربو اسرنے کنی مالک کیا سکار
پاشا سلام کرد مگر پاشا کرد
زون ابو خوتون ها سانی کشیری هم رازری زون دیم وات باک باک گرگت ها کس رازری کسی گر وات گر از چون اچن پش پر گومت از پرز نوکس تچک سوین محسن چک صحبہ خاتون یم سانین وٹھن پیٹھ شیل تو رس نغم خوری بائی گیون نغم نغم گئی خاموش سادن تھنتار باک فقط باک نالت فریار بس نالت خیال یت فیرانس مز کیا کرک وات گر اس وات راوی چشم طلب آئی مدر آیا گچو بکر حرکت باش کلن سوی کن تلونیس آب سوی آ یمنی سوی وچان چکنا آر چک آر ودان تو بھی یار دوئی باوان Thank you.
بالس جنون لجس حل تقدر بلا قرمت چاي بلندا چست پتو دالا لالا قلا حالا فاي